اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی، سیدی یا حبیب اللہ۔ بالکل جی، اساں موجود ہاں جی بیول بازار، 12 ربیع الاول نے سلسلے چ اساں، تساں تکی ہوسی ساڑی ویڈیو سر صبح شاہ بازار نی جی، بالکل اس سلسلے چ اساں موجود ہاں جی بیول بازار۔ تساں چیک کری سکنے ہو جی، ماشاءاللہ۔ بسم اللہ، سناؤ عمران بھائی، ٹھیک ہو؟ اور صحت ٹھیک ہے؟ تے جس طرح کہ تساں کی اک پچھلی ویڈیو دسیا سا جی، میلاد چوک اس کی آخنے جی بیول۔ تے بسم اللہ، میلاد چوک اس کی آخنے جی، اے اس حوالے نال مشہور ہے جی میلاد چوک، یعنی کہ جڑے ارد گرد سوں سارے جلسے جلوس اچھنے جی، اے 12 ربیع الاول، او اتھے سٹے کرنے جی۔ صبح اتھے کافی تساں ساری جہاں نی طرح اتھے وی کافی محفلاں وغیرہ ہوئیاں سن۔ تساں دوست احباب تکیاں سن میڈیا پر۔ بالکل اساں تقریباً ٹائم ہونا پیا 4 بجے نا، تے رش ہن گھٹ ہوئی گیا۔ تے تساں کی اساں آخیا جی بازار نی جڑی سجاوٹ ہے او تساں کی چیک کرانے جی، ماشاءاللہ۔ سر صبح شاہ بازار نی طرح ادھر وی کچھ کچھ شاپاں کھلیاں۔ بسم اللہ، بسم اللہ، ٹھیک ہو؟ کچھ کچھ شاپاں مین مین کھلیاں ہوئیاں، باقی تساں تکی سکنے سامنے او بند ہیاں، جڑیاں بیکریاں وغیرہ ہیاں یا ریفریش سینٹر ہے، او کھلے ہوئے، باقی شاپاں زیادہ تر بند ہیاں۔ تے جلنے جی اس سائیڈ پر، تے تساں کی فرسٹ آف آل کیڑی سائیڈ پر جلیے جی؟ ادھر وی سجاوٹ ہوئی تے اس سائیڈ پر وی سجاوٹ ہوئی۔ سامنے اسلام پورہ جبر جڑی روڈ ہے، تے اے جڑی گلی ہے جی، سکول آلی گلی اس کی آخنے، یونین کونسل آلی گلی آخنے۔ تے ادھروں جلنے آں، فرسٹ آف آل ادھر جلنے آں سر اسلام پورہ جبر آلی جڑی روڈ ہے، تساں تکی سکنے اتھوں ڈیکوریشن وغیرہ شروع ہوئی جانی۔ اساں اتھوں جائی تے تساں کی او چیک کراساں۔ پھر انشاءاللہ اے جڑی ہے گلی، اے یونین کونسل جیاں اس طرح اس نی سجاوٹ ہے، تساں اتھوں سامنے سوں تکی سکنے ہو۔ تے او وی نال چیک کراساں۔ فرسٹ آف آل اساں سر اسلام پورہ جبر روڈا پر جلنے آں جی۔ بالکل جی، اساں پہنچی آں جی اسلام پورہ جبر روڈ ہے، جس کی ہن مارکیٹا نا ناں نہیں بھی پتہ، یعنی کہ پلازہ جڑا آ، نویں بلڈنگ تساں چیک کری سکنے جی۔ تے ماشاءاللہ جی، اس مارکیٹا نی تساں سجاوٹ چیک کرو جی، بڑی خوبصورت سجائی گئی جی میلاد، جشن میلاد نے سلسلے چ۔ ماشاءاللہ تساں چیک کری سکنے جی، مارکیٹا نا اندر ویو، لائٹنگ وغیرہ بھی ہوئی ہوئی۔ تے ماشاءاللہ جی، ہر جڑی ہے، بسم اللہ، بسم اللہ۔ سناؤ، ساڑے بھرا ہے جی انصر وارثی صاحب۔ تے ماشاءاللہ جی، نبیل ڈیکوریشن مووی میکر، ماشاءاللہ جی۔ حالے وی دسنا پیسی، پھر مرولا ہی آ۔ رات دیہاڑی کیتی وی، حالے وی دسنا پیسی۔ بسم اللہ۔ ساڑے مہمان، بسم اللہ جی، اللہ پاک ساڑے خوش۔ بھرا، ساڑے دوست۔ جزاک اللہ جی، اللہ پاک خوش رکھے۔ اور سناؤ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ ٹھیک۔ نہ، جزاک اللہ، اللہ پاک خوش رکھن نے۔ اللہ پاک عزتاں دین نے۔ بالکل اساں ذرا اک، اساں ہے راؤنڈ ماری سا ذرا اک۔ تے ماشاءاللہ جی، چیک کرو جی، نبیل ڈیکوریشن مووی میکنگ اینڈ فوٹو سٹوڈیو جی، ماشاءاللہ۔ تے المرشد سٹوڈیو بیول، تساں نے کتھا ہے سٹوڈیو؟ او نویں پلازے جی، شیخ عبدالواحد پلازے، گجر خان روڈ، ساڑے بڑے پیارے بھرا ہے جی، مووی میکنگ نا کم کرنے جی۔ تے لائٹ سٹیج ڈیکوریشن سارا کچھ جی۔ تے سٹیجاں نے جی، اللہ پاک خوش رکھن۔ اللہ پاک خوش رکھ۔ جزاک اللہ جی۔ بہت بڑی آفر، اساں پیکج دینے پے انشاءاللہ 10ویں مہینے نا۔ اللہ خیر کرے جی، سیزن وچ۔ ہاں، ہاں جی۔ تے اس نے کیا تساں پیکج کیا ہوسی؟ پیکج کوئی چیز اساں ایک چاہیے سا، اپنی طرفوں دیساں عوام کی۔ ریلیکس۔ جڑا فرسٹ ٹائم، جڑا 10ویں نا فرسٹ آرڈر ساڑے کول ہوسی نا، پہلی تاریخ سوں، مطلب پہلے ہفتے نا۔ صحیح ہے۔ اس کی اساں ایک سٹیج فری چاہیے سا اپنی طرفوں، یا کوئی لائٹنگ چاہیے سا۔ ٹھیک ہے۔ چاہے کوٹھی ہے، چاہے مکان ہے، بھاویں۔ کوئی نہ کوئی ریلیکسیشن دیسو تساں۔ بہت بڑی جی آفر انشاءاللہ۔ اساں اپنے گراں والے واسطے، کالیاں سیالیاں سپورٹ والے واسطے۔ صحیح ہے جی۔ اوکے جی، تھینک یو جی۔ جزاک اللہ جی، اللہ پاک خوش رکھن جی۔ بالکل، اے ساڑے بھرا ہے جی، اے وی چلو ولاگ چ آ گئے۔ تے چاہ نی بہت ساری آخی نی جی، میں چاہ میں اگے سموٹ تو اساں بیٹھے سے ہاں۔ تے اتھے اک پیتی تے سر صبح شاہ وی پینی پئی گئی، اک بندہ ملیا انہاں پلائی جی، تے فیر میں آخیا جی نہ پینے، معذرت، فیر انشاءاللہ کرائی تے ہن جلنے آں جی جیڑی گلی ہے سکول آلی، اے راہ ہونا سا جی، یاد آ گئی۔ جس لے اساں اتھے پیپر دینے سے اچھنے سے تے اتھوں فیر لائنا تے اس روڈا پہ جانے سے، مکی یاد اچھنی سی بھئی میں راہ ہوسی۔ بالکل اے دو مارکیٹاں ہوئی گیاں لیکن راہ فیر وی تھیا۔ اتھوں جلنے آں جی اپر شارٹ کٹ۔ ہاں جی سنگی دوستو جی، بالکل اساں آ گئے آں جی سکول آلی گلی۔ اے کافی او اگے جیاں جانی جی، لیکن اساں اتھوں ہی تساں کی اگلے جیڑے مناظر ہے تساں کی اتھوں تو چیک کرانے جلساں جی۔ ماشاءاللہ تساں اے چیک کری سکنے ہو، بڑی خوبصورت ہے۔ اس گلی کی سجایا ہونے جی۔ ادھر اے جلیبی دیوان آلی جلیبی ہوسی، بڑی مشہور جلیبی ہے جی بیول نی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، چیک کری سکنے ہو۔ سپیشل اے کپڑا تیار کیتا نے، آئی تھنک لمبائی چ تساں چیک کری سکنے ہو۔ اس پاسے گورنمنٹ سکول آ، ادھر پرائمری سکول آ، تے ادھر ہائی سکول آ جی۔ تے وی اساں 9، 10ویں نے پیپر دتے، اس وجہ سوں اساں جیڑا تساں رستہ دسیا سا، او شارٹ رستہ۔ تے ماشاءاللہ جی، خوبصورتی چیک کرو جی، بڑا خوبصورتی نال سجایا گیا اس کی۔ جس طرح کہ اگے تساں کی دسیا جی، سپیشل لمبائی چ کپڑا سپیشل اس مارے تیار کرایا گیا جی، میلاد نے حوالے نال، یعنی کہ اتھوں جلسے جلوس وغیرہ نکلسن۔ اگے جیڑا میلاد چوک آ، اتھے جیاں جاسن۔ تے ماشاءاللہ جی، مسجد چیک کرو جی، مرکزی جامع مسجد بیول جی، اس کی وی اندروں بڑا خوبصورتی نال سجایا گیا جی۔ ماشاءاللہ جی، مین گلی ہے جی، اس نے سائیڈاں پر تساں چیک کری سکنے ہو جی، چونا شونا ہی بایا ہونے، کافی جیڑا نا اس کی صاف رکھیا گیا جی گلی کی۔ ماشاءاللہ جی، ہن اساں آہستہ آہستہ پہنچنے پے آں جی۔ اے جس کی آخنے جی میلاد چوک جی، تساں اس نی خوبصورتی چیک کرو۔ ویسے اتھا ہوئی سکنا اتھا دھپ ہونی ہے کافی، اج تساں کی پتہ ہے کافی شدید گرمی سی، تے اس حوالے نال اس بڑا کم دتا ہوسی، سایہ وغیرہ وی ہوئی گیا ہوسی اس نال۔ جس طرح کہ تساں کی دسیا جی، اے جیڑیاں ریفریش سینٹر ہے یا اے سٹور وغیرہ ہے، او شاپاں کھلیاں ہوئیاں، باقی تقریباً اے بند ہیاں جی۔ اے کریانہ سٹور، اے وی کھلا ہوا، اور وی اے شاپ وی بند ہیاں، کچھ کچھ کھلیاں ہوئیاں، کچھ کچھ بند ہیاں جی۔ سبزی نیاں شاپاں جیڑیاں روزمرہ ضرورت زندگی ہونی آلیاں چیزاں ہیاں، او تقریباً کھلیاں ہوئیاں۔ ہارڈ ویئر ہوئی گیا یا اور ایسیاں جیڑیاں چیزاں ہیاں، انہاں نیاں او شاپاں جیڑیاں ہیاں زیادہ تر بند ہیاں۔ اے تساں تکی سکنے ہو سامنے، اتھا اے ہارڈ ویئر نی دکان ہے، او بند ہے۔ جیڑا اے کریانہ سٹور آ، اے جیڑا نا کھلا ہوا۔ ادھر تساں تکی سکنے ہو ماشاءاللہ، اے ریفریش سینٹر آ اک۔ بالکل اساں پہنچی آں جی ہن میلاد چوک بیول جی۔ تساں کی بیول بازار نا ٹور کرایا جی تساں۔ تے ہن اساں جلنے آں جی، اے وی روڈ جیڑی سامنے روڈ ہے جی، اے جدھروں اساں آئے آں، یعنی کہ سموٹ روڈ جی، بالکل اے بیول چوک ہے جی، اس کی میلاد چوک آخنے جی۔ ادھر تساں کی چیک کرانے آں جی، سوری، گجر خان روڈ جی۔ ماشاءاللہ جی، اے وی کافی جیڑا نا جھنڈے وغیرہ وی لائے وے، تساں چیک کری سکنے ہو جی، بڑا خوبصورتی نال اس کی سجایا ہوا۔ زیادہ تر تساں اتھوں چیک کری سکنے ہو جیڑا اے صفائی نا کافی اچھا بندوبست کیتا گیا۔ بالکل جی، اتھوں اساں جلنے آں جی مڑی واپس شیخ عبدالواحد پلازہ جی۔ اتھا بھائی آخنے سے جی، بھائی انصر ساڑی شاپ ہی ہے۔ تے جس طرح کہ تساں کی دسیا جی، اس گجر خان روڈ ہی ہے جی۔ تے ویڈیو کی نا اتھا ہی کمپلیٹ کرنے آں جی۔ رش تساں تکی سکنے سی نہ ہونے نے برابر ہے، کیونکہ جلسے جلوس وغیرہ صبح ہوئے فرسٹ ٹائم، اس بعد جیڑے عوام ہی ہے، او تقریباً گھراں اندر ہی ہے۔ تے ادھر ہی جیڑیاں ساریاں شاپاں وغیرہ ہیاں، یعنی کہ الیکٹرانکس ہوئی گیا آیا، تے جیڑیاں کپڑیاں نی شاپاں وغیرہ، اے زیادہ تر بند ہیاں۔ ماشاءاللہ جی، اج اے وی ایڈوانٹیج آ، رش گھٹ آ، ویڈیو صحیح بننی پئی جی۔ ویسے تے اتنا رش ہونا اگے، اور فیمیل وی کافی ہونی ہے، اس وجہ سے کافی ڈسٹربنس ہونی۔ ویڈیو بنانے چ جی۔ بلکہ جی میلاد چوک سوں ویڈیو شروع کیتی سی تے مڑی میلاد چوک ہی ویڈیو نا اختتام کرنے آں جی۔ انشاءاللہ نویں ویڈیو کنی تساں نی خدمت چ حاضر ہوساں جی۔ فی الحال واسطے اللہ حافظ، خدا پامان۔